بلبل هان نثار ڀڳڙي، تون ته باغ چمن دا مالي هين، مين بلبل هان بي آس نه ڪر، تاڙي مار اڏار نه مين ڪون مين سڪندي هان ڪون اداس نه ڪر، بابا فريد روز حفاظت وچ رهسان، نقصان دا ڪوئي وسواس نه ڪر. اوهان جون وڏيون مهربانيون ۽ آئون بشير جا ڪهڙا ٿورا ڳايان. هڪ چڪر ائين به ٿيو ته بشير ٻارن جي شادي هئي. هاڻي ته مون کي دوست ٻيا به ريڊيو جا ڪمپيئرنگ ڪرڻ جي لاء اتي آيا. آئون گاڏيء ۾ جي لٿس، شام جو ٽائيم هيو ته هن جي گهر ڏانهن جيڪو گس تي ويو اتي گاڏي پريان جهلي ٻين کي مون چيو اوهين هلو ڇني، آئون وڃان ٿو هن جي گهر. سو آئون سڌو سڌو هن جي گهر پئي ويس ته همراهه هڪڙي چيو ڀا ڪيڏانهن پيو وڃين؟ ته مون چيو بابا آئون گهر پيو وڃان. بشير چي چيو توسان ٻار ڪونهي، اسين ٻارن وارا ماڻهو گهرايا آهن. ته بابا مون چيو منهنجي ته گهرواري آهي ڪونه، اڃا آئون ته ڪنوارو هلندو وتان، جهڙو منهنجو حال آهي، توهان دعوت ڏني آهي، آئون هلي آيو. هو مونکي مون کي مارڻ لاء تيار هو، پر پوء تيسين وري ڪو سڃاڻندو ماڻهو اچي نڪتو. سو هن سان الاهي ساريون هجون پين. ٻيو به هڪڙو واقعو ٻڌايان ته اسان جو دوست خوبصورت شاعر خليل کوسي هڪڙو ڪتاب مون کي گفٽ ڪيو، ڪيڏانهن منهن ملير جو، ڪيڏانهن مهاڙ، ڪيڏانهن ٽنڊو، ڪيڏانهن منهن مريم جو، ڪيڏانهن ٽنڊو الهيار. اتفاق سان ٽنڊي الهيار مان اهو ڪتاب پڙهندو اچان پيو ته تلهار جي هتي ڪٿي ويجهو هجان ته همراهه جيڪو آهي سو هن جي ڳالهه هڪڙي اچي وئي پنهنجو جنهن جي نالي سان اسان جو هي شهر آهي سو ان شهر جو جڏهن ذڪر معذرت سان ڏس ڪي نجي ڪچهري آهي ان ۾ آئون اهڙو اگهاڙو سچ ڳالهايو ويندو آهيان دل ۾ نه ڪجو ڪو دوست متان ائين سمجهي مزاحيه ڳالهه ٿو ڪيان ته مون هن کي ڪال هئي ان ۾ لکيو پيو ته سنڌ راڻي جيڪو مير صاحب هو سڄو ڇڏي ڏنو ڪري پيا ڀائرن کي چيم مون کي اوهان جي ملڪيت نه ٿي کپي مون کي رڳو اها مائي وٺي ڏيو مون هن کي فون ڏئي ته واهه اها مائي اها اوهان مان هئي ڇا اعتبار ڪيو ته هن هي وڏي دل جو ماڻهو اچي بلڪل هئي پر هاڻ ان نسل ختم ٿي ويو آهي تو اهڙيون مهربانيون اوهان جون الله سائين توهان کي خوش رکي آباد هجو ۽ هن جنهن ايترو مون تي ڳالهايو آهي آئون ايترو لاهان ئي ڪونه ٿو اسين جتيء جي خاڪ جهڙا ماڻهو آهيون ۽ اوهان جون محبتون آهن اسان سان سڄي سنڌ پيار ڪندي آهي منهنجي هن سٽن وانگي ته اتر ٿي لهين تون اتر لاڙ ۾ حسن جا هلن ٿا ذڪر لاڙ ۾ بهارون به شرمائي جي ٿيون وڃن، کلي جو کڻي ٿي نظر لاڙ ۾، تو ڍورن ڍنڍن جي حسن جا هوڳا، لهن جيئن پکين جا ولر لاڙ ۾، چري ڄام شوري جي چمين سندا، چري ٿا پون ڪي چڪر لاڙ ۾، پريتي هٿن جي پگهر ۾ ٻڏي، نچن ٿا لذيذي اکر لاڙ ۾، تون احمد ملاح جو غزل ٿي لڳين، سدا تنهنجا رهندا اثر لاڙ ۾. تو محبوب جي ڪا ڪٿا ڪينجهري، سدا ان جا سڏڪن سحر لاڙ ۾. سو مڙئي اسان کي هن ٽيڪو ڏئي ايڏو وڏو شاعر ڪري ڇڏيو جو هاڻي اسين کپجون به ڪونه ٿا. آيا آهيون لاڙ جي هن علائقي ۾ ۽ خوبصورتيون هن لاڙ جون. هڪڙو ترنم ۾ توهان کي گيت ٻڌايو آئون پنهنجي جاء وٺندس انهي جي لاء ته هي بشير بيٺو آهي باقي بشير جو ڳوٺ ۾ بشير جي عزت ئي مون کي خبر آهي ان جي ڪيتري آهي منهنجي ڪيتري آهي. او اسان جهڙي محبت نصيبن سان ملندئي او اسان جهڙي محبت نصيبن سان ملندئي چريا اهڙي چاهت نصيبن سان ملندئي او اسان جهڙي محبت نصيبن سان ملندئي وڃي ڳول سارو زمانو پيو آ ڪکن ۾ لکن جو خزانو پيو آ مگر شان شهرت نصيبن سان ملندئي هو اسان جهڙي محبت نصيبن سان ملندئي حياتيء ۾ سڀ ڪجهه ڪمائي سگهين ٿو سڄڻ محل سونا بنائي سگهين ٿو دلي دوست دولت نصيبن سان ملندئي او اسان جهڙي محبت. نصيبن سان ملندئي، اسين عشق واريء عبادت جا عادي، سچا درس سادا، طبيعت به سادي، اهڙو ڀاڳ برڪت نصيبن سان ملندئي، هو اسان جهڙي محبت نصيبن سان ملندئي. وڏي مهرباني ڀٽائي جي ان سٽن سان اوهان کان وٺندس اجازت ته وڃان ڪين وري هوند ري چئي رهي پوان، وڃان ڪين وري هوند ري چئي رهي پوان، دنهيء مٿان دوست جي پوان هوند مري، پر وصالا فراق جي ٿي سڄي ڳالهه ڳري، تنهن لئه تار تري بس منهن ڏسيو موٽيو وڃان. وڏي مهرباني توهان جي. ڊسمبر تون اڪيلو پيو اچين هن کي وٺيو اچ. محبوب درس جو نظم آهي منهنجو ڪونهي. ڊسمبر تون اڪيلو پيو اچين هن کي وٺيو اچجان. نماڻو عرض جي منهنجو مڃي هن کي وٺيو اچجان. اسان وٽ سرد موسم جو صفا سامان ڪونهي ڪو. مقصد اهو جيڪي شالون ڪوٽ ٿيندا آهن ٻيو ڪجهه نه. اسان وٽ سرد موسم جو صفا سامان ڪونهي ڪو. اڱڻ تي دل گهريو اڱڻ تي من گهريو ٻيو ڪو مٺا مهمان ڪونهي ڪو. ڪر ڪمزور تي جيڪر ڪرين هن کي وٺيو اچجان. ڊسمبر تون اڪيلو پيو اچين هن کي وٺيو اچجان. ڊسمبر تون اڪيلو پيو اچين هن کي وٺيو اچجان. ادا محبوب درس اسان جو وڏو ڀاء به آهي هن سان حجتون آهن ان ڪري مذاق به الائي ڪندا آهيون اسان کي به هي ته هڪڙي محفل هئي ان جي ڪري ئي اسان جا هلڪي هٿ تي جيئن ڪنهن شاعر لکيو ۽ فنڪار ڳايو ڪجهه هلڪو هٿ رک يار تنهنجا سور مارين ٿا مون هٿ تي زور ڏنس منهنجو ٿورو هلڪو هٿ رکجان سو بهرحال هن سان بي پناهه عشق آهي بي پناهه پيار آهي ۽ شال اهي دل جا ڌاڳا اهي دل جون تندون اهي محبتون اهي چاهتون ائين سلامت رهن. آئون منهنجي هڪڙي نظم جون سٽون هن کي ڀيٽا ڏيندس اڪثر ڪري وڻنديون آهن ته وري ڪا ياد آ تڙپي وري ڪو وقت آ جاڳي. هاڻي پوڙهو ٿي ويو آهي اها تغاري پوري ڪلر جي مٿي کي هڻندو آهي. ڊيلي گهر ۾ پسي ٺهي پئي آئون پنهنجي اکين سان ڏسي آيو آهيان. جي نه ته هي توهان کي ننڍو ڇوڪرو ٿو لڳي هي ڇوڪرو ڪونه آهي. آئون جڏهن ڇهين ڪلاس ۾ پڙهندو هوس تڏهن هي اي ايس I ٿيو هو. مڪلي تي مون خبرون پڙهيون اخبار ۾ ڏٺو. دادا محبوب درس شاعر به آهي ان کي ثمينه ڪنول ڳايو تقريبن اڌ صدي جيتري ڄمار رکندڙ اسان جي ان سريلي دوست جا اسان ٿورائتا آهيون وري ڪا ياد آ تڙپي وري ڪو وقت آ جاڳيو ٿيا پي لاڀ سارين جا بيٺو هو مال ۾ ڀاڳيو اسان پي ڳاهه ڳايا ۽ اوهان پي اوٽڙو راڳيو اسان جي روح جي پوتي سٽي ٿو سور سانجهي جو اسان جي روح جي پوتي سٽي ٿو سور سانجهيء جو، اندر ۾ ياد ڄڻ جاني هجي گهاڻو ڪو ڪانجهيء جو، ائين پيڙي ڇنڊي ڇاڻي خوشين کي تيل جيئن ٻاري، حياتي جيل جيئن گهاري پڳا جي پنڌ کي آيون، اتي هي اوچتو هاڻي اڇا ڪارا گڏيا آهن. اتي هي اوچتو هاڻي اڇا ڪارا گڏيا آهن، اسان بس محل خوابن جا رڳو خالي اڏيا آهن، اسين سادا سودا ماڻهو، نڪي ڪنهن ڳالهه مان ڄاڻون، نڪي ڪنهن چال مان ڄاڻون. ڪڏهن ڪنهن وقت جي ڦيري، ڪڏهن ڪنهن بخت جي ڦيري، ڪڏهن ڪنهن يار ياريء ۾، ڪڏهن ڪنهن سينڌ ڪاريء ۾، رڳو لٽبا رهيا آهيون. پراڻي چولڙيء وانگي ڍڪي ۽ ڌاٻڙي وچ ۾ رڳو ڪٽبا رهيا آهيون. ٺهيا آهيون، ڊهيا آهيون، غريبن جي جهڳي وانگي نه هڪڙي جاء رهيا آهيون. لڙ پاڻي، وڏا چوٽا، ڪچي پٽڙي، اڇا اوٽ.